ہن جائیے کیڑے پاسے او دل نہیں لگدا یار محمد تے جائیے کیڑے پاسے محمد بخشا اے کون کسے نوں روندا اوے آسے آسے عمر گزاری آسے چلے خار ہزاراں ہائے مالی باب نہیں ویکھن دیندا آئیاں جدوں بہاراں یار ملن او دکھ جان ہزاراں یار ملن کتے یار ملن بھائی یار ملن اوے دکھ جان ہزار تے شکر کراں لکھ واری تے پائی پائیاں دے دردی ہو دے پائی پائیاں دے ہو دردی ہو دے تے پائی پائیاں دیاں باپ سرے تاج محمد تے ماں نے ٹھنڈیاں چھاواں باپ سیاد اے تاج محمد محبت والے دل نال ہسے دل نہیں لگدا اے یار محمد ہن جائیے کیڑے پاسے
بسے محمد بخشا اے کون کسے نوں ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعزنا